كاب تاريخنا يوسف ما إسرائيل سيقك له تاريخ برهت عراي قلت سيدي زمان نوران بعالجه أنا حق السبت عيالن ባህልንጭ እውነትን ቀቲልካ ኮይኑ እምበር ገንዘብ ክትገብር ትኽእል ኢኻ ተሓታታይነት ወይ ከዓ ስምዒት ሓላፍነት ናይ ዘይምህላው ነገር ኣብዓላ ኣብ ዝርከብ ከባቢ ክልል ዓፋር ንምስፋር ይስራሕ ከም ዘሎ ኣነባብሩኡ ንባዕሉ ሓሪፍ ዝኾነ ንዕኦም ዝመስል ትውልድ ዘለዎ ከባቢ ገለ እንዳነበሩ ነይሮም ድሕሪ ዝተወሰነ እዋን ከዓ ኣይ መሬት ዘይማእማእናን ኢሎም ብዙሓት ሰባት ማለት እዩ እንትዛረቡ ሰሚዕ ስለ ዘለኹ ዓብየን ኤርትራውያን ደውፆም ዘሎ ንዓና ስለ ዝርኢ ዘለውን በዓላነ ፀገም ዘይብሉ ወላ ሓንቲ ሽግር ዘይብሉስ በቃ ኣነ ግደፈኒ ኣኸይድ የገለይሉስ መንገዲ ምውፃእ ጀሚሩ ንጓለይ ንስደት ገንዘብ ሰደላነ ንትግራይ ኢላ ማለት ምምሳል ክትርፍ እዩ ዝግብኦ ናይ ዓወሲድ ኮይና ይትፈልጥ ዓዲ ናይ ኤምባሲ ኮይና ይትፈልጥ ዓዲ ኣብ ስደት ሓሙሽተ ቆልዑ ትወልድ ኣላ ሰበይቲ በስመ አብ ኣብዚ ከዓ ኣብ ሶምን ሓንቲ መዓልቲ ኣቲኻ ዲታክስ ዘየድሊካ ሰባት እዛ ዲቶክስ ናይ ሰብ ዝበለት ኣነ ዋላ ክገብራ እየ ማለት እሱ ሓደ ካፍቲ ዝናኣሰ ፈተና ዝሓለፍክዎ ናብ ዝምብፃሕ እዩ ሰላም ጥዕና ሃበለይ ከመይ ኣለኹም ከመይ ትቕንዩ ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ሽደን ሪኣክትስ ዋን እግዚአብሔር ይመስገን ደህና ዲኹም ናይ ሎሚ ቪድዮ እውን ብተመሳሳሊ ብሓድሽ ቪድዮ ቢልና ተራኺብና ዘለና كسب مودعتا مدب مسانا صنحوتا اب مودعتا هاناص زبل رئيتو انتلكم رئيتهم غدفو اندحر دا نت فيديو زي دس يلكم كوين خا سانكون هوس فيديو كنسره ታብታብ ጎሩ ረፍሎ በሉ لايك بمغبار سبسكرايب بمغبار ናብ ካልኦት ንخبا صح بمغبار مالتيو تحبابرنا كالاي حدشت فيديوታት حجنا ما من مصال اوان مالتيو منتان فيديو نواخاتكم كبصح تانا دول ملكت كا نوتيفيكيشن بيل طوقولنا نغصنا من لو معند فيديو توم أديس أبابا زركبو إيرتراويان حتى تعقبا بممزقاب أبعلا أبزركب كبابي كل العفار نمسفار يسرح كمزولو أقلقلو سدتنياتاتن تملستن إيتيبيا أفليتوم أزاز خون زولو توم حتى تعقبا قداي مأسرتن مقسو قالن بمخوان دقاقي ممسمعتا أبزعربو زولو أوانيوم كبابي خلطورحن حرام عتني أنا تأثيره فاتهم ساي تأثيرهم زنبورسي بقلت سونا أنا قديمي سي مهناتو ناي شقو زقم سلازلني الناسي نو مهناتو طويل كات حقرو لجزيل خوز خلوتهم خسرات ኣብቲ ቤት ማእሰርቲ ስለምንታይ ከም ዝተኣሰርና ዝነገረና ሰብ ኣይነበረን ናብ ቤት ፍርዲ እውን ኣይቀረብናን ዝብል እቲ ወሃባይ ርእይቶ እንተኾነ ሕዚ እውን ኣብ ስግኣት ጥሒለ እየ ዝነብር ዘለኹ ይብል وصل ولن براب جزان دي زلهم كاب جزاي وصل كحجي فريها كاب جزاي وصل حجي الساعة تزلم كنا قطيمو زلو خمزي سمعهم زلو مالتي بزحات إيرتراويان ኣብ ከባቢ አዲስ አበባ ዝርከቡ ተታሒዞም ይእሰሩ ቀንዮም ተባሂሉ ብዙሓት ሚድያታት ተዛሪበናል እዮም ንሕና እውን ተዛሪብናሉ ተኣሲረ ወፅኤ ይብለሎ እዚ ከዓ ክልተ ወርሕን ገለመለ ነቢሉ ተኣሲሩ ማለት እዩ ጠያቂ የብሉ ፍርዲ የብሉ ገለ የብሉ እዩ ከምቲ ዝበልኩሞ ሕቆይ ከዓ ሕሙም እየ ሶ መብዛሕቱ ግዜ ጠጠውልካ ምሕዳር ኣሎ ክመልእ እንተሎ ቦታ ዘይክርከብ ይኽእል እዚ ስለ ዝነበረ ቀዲመ ቅድሚ ክልተ ወርሒ ቅድሚ ክልተ ሰሙን ኣቢለ ወፅኤ ገለ ኢሉ ማለት እዩ ሕጂ ኣብ ዓላ ዝበሃል ኣብ ከባቢ ዓፋር ዝርከብ ቦታ እዩ ኣብ እዮም ክሰፍሩ ክነብሩ ዝበሃል ዘሎ እዩ ተባሂሉ ማለት እዩ ሕጂ ኣነ ከም ብወገነይ ብጣዕሚ ከቢድ ቦታ እዩ ማለት ሙቐቱ ዝሓየለ ቦታ እዩ ካብ ዝተፈላለየ ቦታታት ንዝመፁ ሰባት ይምቸዎም ዳ ይምቸዎም እንዚ በዚ ጉዳይ እዚ ቀፂልና ንሪኦ ወይ ካብ ትሽዑ ኣብ ከይዲ ኣብ ምትግባሩ ዝረአ ይኸውን ነዚ ከዓይና ማለት እዩ ሓደ ሓደ ሰባት እቲ ንዕቆብ ስደተኛታት እውን ንባዕሉ ዝሃበኩም ህዝብሲ ጽቡቕ ይገይርልኩም ነይሩ ሕማቕ ይገበረልኩም ነይሩ ኣብዚ ጉዳይ እዚ ግደፉ ሕማቕ ይተዛረባቱም ሰባት ኢልና ክንዛረብ ከልና ዞም ሰባት እዚኣቶም ንዓና ሃልኽ ዘቡልና ማለት እዩ ንኣብነት ማይ ዓይኒ ነብዓላን ክልቲኦም ብከባቢ ተኮይንካ ብዓፋርን ትግራይን ተኮይኑ ዋላ ሓንቲ ኣፈላላይ የብሉን ንዖም ኩሉ ዌልካም ኢትዮጵያ ሙሉእ እዩ ትመሬት ማለት እዩ ግን ኣነባብሩኡ ንባዕሉ ሓሪፍ ዝኾነ ንዕኦም ዝመስል ትውልድ ዘለዎ ከባቢ ገለ እንዳነበሩ ነይሮም ድሕሪ ዝተወሰነ እዋን ከዓ ኣይ መሬት ዘይማእማእናን ኢሎም ብዙሓት ሰባት ማለት እዩ እንትዛረቡ ሰሚዕ ስለ ዘለኹ ኣይ ዶንት ኖ ኣብቲ ዝቐፅል ዘሎ ከዓ ንሪኦ ንኸውን እስኪ ንቐፅል ናብዞም ክልተ መናእሰይ ንዓኻይ ፀረፍኩ ኸና ንኢሳያስ ኣፈወርቂ በቃ ሞት ኢሳያስ ብለኻ ንዓይካ ኣቦይ ኤርትራ እዩ ንዑ እንተጠሪፍካዮ ህዝቢ ኤርትራ ተጠሪፍ ማለት እዩ ምክንያቱ ዕድሜ ሙሉ ንሃገር ደገርገለ ጅግና ሰብኣይ መን እዩ ክቡር ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ኣነ እንዳተመሳሰልኩም እንዲኹም ኣረጊት ሰብኣይ ኣረጊት ኣይኮነን ዕድሜ ሙሉ ኣገልጊሉ ብንእንሹ ከሎ መሬት ተንቀጥቂጥዋ ዓሪጎ ከሎ ከዓ መሬት ተንቀጥቂጥዋ ወዲጋ ኤርትራውያን ካብ ኤርትራ ደውፆም ዘሎ ምክንያት እንታይ እዩ ንዕሪልካ ቀዳማይ እቲ ዝዓበየ ምክንያትን ኣብ ኤርትራ ዘሎ ፀገም ወይ ሽግር ኣይኮነን እዚ ሌትስ ቢ ክሊር
زعبين إيرتراويان دو صوم زلو نعنا سلازري زلون بعلانه وخلاتنا بدقة لنا سلازري كميل يو جوجو درارسي تازربازي أزاربازولو honestly speaking يلو نعنا سلازري زلو اليوم منبر ولا حند تقم يقولوا من حجي كاب تقراي زلو من أسيات كاب تقراي شجر سلازي اللي أنتم سب كمي جرنا أهان حاسبة ناين معلّ جورجو زلخا فتوت زخونا حاسوتكم على عينو كم زنقول حات أي زبال زنقول حات عينو زخونا حاسوت حسو سبات طريقهم مالتي بتعاميهم تقرموا أنا كون دعي كم حاسوت اللي عليه إزبلوا مالتي إيش حدا سبسي تما شاشلس أبعدوس أجمع زيبول ولا حنت شجر زيبولس بق أنا قدفني أخيد يا قليلس من قدم موت أجمير أمّا بزخفة من قدم موتي على لون داتبالس كيدو كان أمرهم نيرنا جنا يأمن أنت زربا سكسمعوا واتعدل تاوالت هاجر تمت نبر سبيتي إذا سبيتي زي ساعات شدش ساعات 4 تسيا نايمولو كتما كوستيرا نقولي نسلت جنزب سدلا نتقرأيلا إزس مرجع ما يكونه كم يجي رازا سبيتي زي أيلكم بقدامه كم يجي رازا سبيتي زي نقولي جنزب سدلا بتقرأ هاو كم هذا تسمعكم وتهدرات زي نصهم مسيلهم عبزي قصهم قد تخلينه تم وتهدراتنا تم هاجر أقولنا كابزي كاب دقز خد حرام وحيزو 3-4 حرام وحيزو بس مرة يسأل لك بقى تم أبو زلوا مساكين عرق طمان يرفضون كابز خدام مسدليته قال تمرعو مسدليته غيرو يسأل أي حفرونهم زون كابز خدوا أي حفرونهم شيء ما يقول لهم مغنياتو نتهاجر بلوبه ما يفلتوا عليه ناي ميرون زربا تبلع زربا خمزلاتا بعلى أتا زربا زي أكو زيت واحد قالوا بوزح سبي زركب جن بعلى أتا زرباس تاني زربا زوعلكي مالت ممثال كترفي زقبو حنتي أدو عباي أدوس عباي ولادي تويكا حنت عباي أدوس سريحين نسن حنت قالن سداخيدا نعاس ندشك على جلس يبلع مالتيو كاو سلس تمتشو أنسا تسديدا بك ريواديات أجمع ولنعنا رئات سدلكم جورجو كم زيكو حرحرك زيكو صبغيو بمن يامسي هاجر بمن يامسي السبز مسي سبا خلال الكبير زحلفه غزي له ومسويانا خلال الكبير كان زحلفه غزي له قاتلتنا امباسيهم قاتلتنا اول سعيديهم ما نفسك فولطه زلو ني عاوسيد كون يتفلط عدنا امباس كون يتفلط عدي كما يزو قداي ما بي غص يزخي زلو عد خاطو خلو تلكم تري زلوكم امباس كون سلم عقب السوق تدي تفكروا زي حاجه قالت زي ارتراتيت انت قددلنا نيرو سامي الك اب حمش تقولعت موا ابزي زي حمش تقولعت ولد زوالد الله وادينا بسدد عاد سدد حمش تقولعت ولد الله سبيتي كاب كلتا قال 3 تحلف 4 قال اب سدد كان حمش تتولد يا اما خاب سراي جبتا عفر جبتا عفر سي معاشي تمشخ شهركي ولس معاشي كأبور بعد قولعت كوينو أنا يرد عنني زي child of God هجأجوا أي معقرك يسوس علني يسوس علني هفتم أملخ علني سبكو هابتي بجنزب بقالة يتقمتو هابت بلبيو هابت بزي أبيهر وقدي كده expensive life نبرح جغتشن إسرائيل حمشة أبدو يأتونا بتيك توك تخمي رما بحتسي أب تيك توك أتونا sorry سمريت سيدت ديتاكس دبالالو ديتاكس جميرة ديتاكس أنا بسو من حانت معالت ست بجزاي أبزخ أبسو من حانت معالت أتيخا ديتاكس زي ديك خاسبات قرص زي ديك عنا تليفون كونتاكت قرص كم هيوتك كم فيورن دحر كم كايو اند حدا يصبغ سلازي حجي ديتوكس نايسب جميرة لا تركلين حسب ذا ديتوكس نايسب زبدت أنا ولا حجب رأي مالت حسب كذي أتمشاتن اللي أدو ديتوكس نايسب ديتاكس خنجبرين على ديتوكس مالتي مالتي كولون ويكا ما عند أصلا يمحس كيدو مالتي حجي مبزحته ما بزي تايم زبالو أبزي كبابتات هندي جرى زركوب سبات ما عند أزوج عبي ما عند أسك حس أبالو يلوم يمزحاسو بفلاج كولون زبالت ما عند أكوا يكونوا بعورو جن هالون ده حد ترف رزيدي زبال دخلنا نجار هالو تامش أونسو زحز مالتي
ترف قال خوين قالن ولا نجر نحن ترف عنجت لو قال نحن بشمنا نصوعس نسو كي خسات من انتان مالتيو تحمام نسو من انتان تايز بحال كي يخونو حدا سب مقبي زبول عنا استات كل تعمل سلست عمل سلز تصنح كتصنح سلز غير مالتيو تيتوقدس نش لي تصقعو مالتيو بركم زولوتي بقلبيلي وصي ترديكم يعتا تايب زول طول عايز خيتبل جن تي تصقعي زولو تلطيفو زولو مقبي سلز تصنحسي اندحر دا توقدو لي خاص ديتوكس بحال نجر هاتكبر ديتاكس مالت حجي خا نايسب ديتاكس يدل له إلى حدا لو خوجر زولو من أمنت ديتاكس زليهم سبعة عبي هوت كام مالتي سأتخكل ديتوكس بتعمي إمبورتانت بهالنجاري مالتي أنا بسبب درجة حاسبة فلت النيرة سؤال بحمام درجات أوكي عدو تزارب اللي تصبقي النيرة مالتي جن حدا سبعتون اللو إلاتهم كم ديتوكس زوجر ما عند خاتيهم زوجته مالتي أوكي مالتي تصبقي فتأرن تورهيل كاب في اللعب من مخانم تفليت كه قليل نجاري حقوس نخطكون عد اللي هي بكا مالتي صبق أتسأل حجي سنيت شكورينا نجار كلاس تلي كم زيلكم سكت كوز جبركم حدا كافتي نجارة تي أب سوشيال ميديا خجبرت أنها مو ميبي جيجاز تجبر سرح خوني خالنديو السوق حدا كافتي زنا أسفتنا زحلف كونا بزين المتصحيح and كم أصل زخونة ولاد مسجز كافي تقرأكم خالي أبجزيو أيدا أجوهي زبلتني أفتدو تحكت بتحك حق زكي زبلتني جزينيرو the same thing وينتا congratulations زبلتني بزعبة يتصبق نجر استزاربت اللي جزينيرو أزاس ساعات زيئة ناي سيطان نجر كوينو سلاز تجاجي سمحرك أسلاز جبأ أفتي خالق جزيز جبر أنا جرون مورالن كيتن كفام أنتي أتي خجبرت أنا حنجر أنا لنفسي سلاز دليون عن من أيدليون سلاز خونكو محرك كن جبرلن أجلس أجوهم كابز قرمكم نجار تلبونا فلسيكا تعند قلت خونسا أين سخال بزي بالكاي أختايم وإنان قبرن بروزيات داك أججانو كي انترين الله نايلوم زنيكو مقص خونة تولدكو إنيرو تايمو قول عسنيركم منو معيوكم اللي ساي ما نتم دكو نارا جلس دس سيلو ما بقى صبغات قول اللي سايس قول عسنيركم منو معيوكم اللي أتامروا معي نمبر وتاوي بابا رجاي جرافسكي قصل تاهات بلا دليل خلوا معن تموجس كمبر لك أوزي زخون نجرتيلك حورك أنا لو معن تتود جدف بابا رجاي حجوس جدف الشيء هاي لو معن تبصروا وزي ما تتزاربك صح ما يزاربني إنه دحاني خا صح بولو سونة البوناي شكوريا بك شكوريا أبنة تاوت إرتراوتيا يشتغلوا سجامات ناي سدرا كله عالم زرعيو نقول فتيسا أبزر جامع صحة سنكلكل زبلاو نحوات ناتناز تبلن حوات كساب كندا يرتراونت بهال غير زلو اوصاي زحفري نحوغا سماي شغلو يرتراو سمع كل خطراي حو مالتي قرعه يرتراو تود كاب تاريخنا يوسف ناي فريرس يقالو تاريخ برهت صعرا يغلص يدي زمان عاوز ماني خانس خانتا غاجي جيجا املاك يقري ولا لك ماني جيجا يجي ولا حنت يقري وإذا جزء محرر زخونة جزء أزلا بلن تاريخ برهت عدا خاب تاريخ يسوع كريستوس جويتا يبلص كم يودين عهس تايم يخبرك أنا تاي تلك أي حج زود الكان هذا سب صرفي لنا يرجعن من سينوس ديو بزي مفلات يكون نزيك دفو تعفلت عيسو صر دفو زي مفلات بيهم جيرو شرح دفت عدي خاتب ود خيرسونا وزي اللي عملت ديو من كيهم صروش زارو زلهم نايو حق السبت عيلن دفوك أتعيلن ولا لا يقليك ولا حنت صحاح تسمع يتفلنا تسمعوا تزغزي حرفنا نحن بالصدق تقوح نازلنا ملاس تسمعتي نزي بيقرا سمعني رامنا وعدات يوم اكچوال ولا تمام دغز عبي بطعم فعات له بطعم انا انت خابز ما بزي تيك توك زارب زراخو حد منسي اتليست علمي خوانشتي انت تمرت بروتوكول ازارب انكريا خلو اي ثينك انت كابيتن بقى زارب كل خريا خلو فعل علمنت عنا نعوس يهبو نعخهم كخوكم دي حجي علمنت عنا نبقش حراي دان ود ممهر بزعبا ميديا مالت نمنتا طفي زبل كم مملس خطكونسي نمنتا طفي له حتى ملكت غيرو حنتي فيديو صريح له كم مملس نخطكونيو نمنتا طفي له صريح لا زلو اسكي اوز هابوري ايتو تسمع بيلنا نملسمو نمنتا طفيو حق دي يخن بالحنا حج رخيبنا زلنا ناي ميديا عدل كابز طقمنا زعنونا يزعب مغنياتو متانت نهلخو زي بقعن زي كون عن حبريتا زقواصر اكال يلا اذا مالت كم يمسلكم
ሚድያ ኣዝዩ ተነቃፍ ስለ ዝኾነ ሰብ ጽልዋ ክፈጥር ተጀሚሩ ጽልው ኣሉታዊ ከይከውን ክሓስብን ክፈርሕን እዩ ዘሎ እንተው ሓደ ቁሩብ ክሓስብ ትኽእል ሰብ ተኮይንካሲ ተሓስብ ኢኻ ትፈርሕ ኢኻ ነብስኻ ኢኻ ሰንሰር ትገብር ምክንያቱ እዚ እንተዘይክልካ ዘለካ ጽልዋ ተጠቒምካ ሕብረተሰብ ክትዕኑ ኣብ ቀረባ ኢኻ ትኸውን ህዝብና ኣብ ከመይ ዓይነት ርእሳት ክስሓብ ከም ዝኽእል ወይካ ኣብ ከመይ ዓይነት ዛዕባታት ክመላለስ ከም ዝመርጽ ንእሽቶ መጽናዕቲ ተጌርካ ኸ ባህልን ጭውነትን ቀቲልካ ኮይኑ እምበር ገንዘብ ክትገብር ትኽእል ኢኻ ሕጂ ትዘሕዝን ክፋል ናይዚ ህዝቢ ባዕሉ ሓበሬታ ክቋፅር ዘይክእል ምዃኑ ርኢኹም ዘለኹም ኣብ ፌስቡክ ወይ ኣብ ቲክቶክ ሲ ፈፂሙ ካብ ሓቂ ዝረሓቐ ኣዝዩ ዝተሸማረረን ድኻን ሓበሬታ ሒዞም ዝማጎሱ ሰባት ኣሉ እዞም ሰባት እዚኦም ብዙሕ ሰብ ከምኡ ንኽርኢ ከለኹ ከመይ ሓዝን ክነግረኩም ኣይክእልን ሓራይ ስለዚ ታወግዒ ናይ ዳን ወዲ መምህር ብዛዕባ ሚድያ እትምልከት ሚድያ ሳንሱርሺፕ ዘይብሉ እዩ ብፍላይ ትሕጂ ዘሎ ማስ ሚድያ ሶሻል ሚድያ እዩ ዝበሃል ተና ሕጂ ዘሎ ቀደም ዝነበረ ማስ ሚድያ እዩ ማለት ናይ ህዝቢ ሚድያ ብጠቕላልኡ ህዝቢ ከም ሰማዕ ኮይኑ ዝኾኑ ሰባት ቃ ኣብቲ ሳንሱር ወይ ቃ ኣብቲ ምቁፅፃር ናይቲ ዝመሓላለፍ ዘሎ ፕሮግራም ተዋፊሮም እንታይ ክበሃል ኣለዎ እንታይ ክበሃል የብሉን ብዕቱብ ሰሪሖምሉ ግዜ ኣሕሊፎም ነት ግዜ ኢንቨስት ምስ ገበሩሉ ከዓ ሓደ ፕሮግራም የመሓላልፉ ነይሮም ማለት እዩ ዘይከምኡ ሕጂ ግልብጥ ኢሉ ሶሻል ሚድያ ይበሃል ሓደ ዝኾነ ይኹን ሰብ ማለት እዩ ማይክሮፎንን ካሜራ እንድሕርዳ ኣለዎ ብፍላይ ከዓ ብፅሬት ካብ ዝኾነ ነገር ዝበለፅ እንድሕርዳ ኮይኑ ዝኾነ ሓሳብ ከመሓላልፍ ይኽእል እዩ ዝኾነ ሓሳብ ከመሓላልፍ ይኽእል እዩ ጥዑይ ወይ ሕማቕ ኣብቲ ምጥዓይን ሕማቕን ዝብል ነገር ከከም ኣቀባብላ ናይ ሰብ እኳ ዝውሰድ እንተኾነ ግን እቲ ንግዚኡ ዘምፅኦ ዘሎ ንእሽተለይ ፅልዋታት ኣይኮነን ትሽግር ኮይኑ ዘሎ ማለት ወድዓዊ ፅልዋ ወይ ከዓ ቀጻልነት ዘሎ ፅልዋ ቀጻልነት ንሓደ ህዝቢ ንኸባቢ ብዝፀሉ መልክዑ እንድሕርዳ ገይርዎ ድማ ሓደ ዓብይ ሽግር እዩ ማለት እዩ ነቲ ዓብይ ሽግር እዚ ዝወልዶ ወይ ከዓ ወላዲኡ ናይቲ ሽግር እዚ ከዓ እንታይ እዩ ዓርስኻ ዘይምቁፅፃር ዝበሃል እዩ ሕጂ ስምዒታውነት ዝበሃል ነገር ኣሎ ማለት እዩ ብስምዒት ዝኾነ ዘረባ ክትዛረብ ትኽእል ኢኻ ይቅርታ ይተሓተሉን ከም ተዛረብካዮ ኤዲት ዝገብር ነው ማለት ኤዲተር ባዕልኻ እንተ ኮይንካ ከም እንደ ነገሩ ወይ ከዓ ወላ ሓንቲ ሽግር የብሉን ኢልካ ኢኻ ትልእኾት ቪድዮ ማለት እዩ ሶ ዳን ወዲ መምህር ገንዘብ ከተመፅእ እንድሕር ዳ ኮይንካ ክትሰርሓሉ ትኽእል እንዲኻ ዩቲዩብ ሶሻል ሚድያ ማሕበራዊ ሚድያ ግን ባህልኻ ቀቲልካን ዓርስኻን ድሌታትካን ቀቲልካ ኢኻ ተምፅኦ ዝብለና ዘሎ ማለት እዩ ሶ ዓርስኻ ትቐትል እንድሕር ዳ ኮይንካ ተዋና ሽግር ዝኸውን ዘሎ ምኽንያት ድማ ማለት እዩ ተዋና ጠንቂ ዝኾን ዘሎ ነቲ ሽግር ዓብይ ፀገም ኮይኑ ዘገልግል ዘሎ ስምዒት ተሓታታይነት ወይ ከዓ ስምዒት ሓላፍነት ናይ ዘይምህላው ነገር ዘበገሶ ጉዳይ እዩ ማለት እዩ እቲ ሰብ ከዓ ከምኡ ምኽንያቱ እቲ ዝቐለለ ማይ እንድሕር ዳ ሪኢኹሞ ኣፈሳሳ ማይ ማለት እዩ ናብ ዝቐለለሉ እዩ ናብ ዝዓቀበ ዘይኮነስ ናብ ዝወሓጀሉ እዩ ሰብ ከዓ ናብቲ ንሱ ኣብ ውሽጡ ልቡ ዘሎ ሓሳቡ ድሌታቱ ምንዮታቱ ዘንጸባርቀሉ ሰብ ናኦቢል እዩ ዝኸይድ ማለት እዩ እዚ ናይ ማሕበራዊ ሚድያ ወይ ከዓ ናይ ሶሻል ሚድያ ማለት እዩ ጉዳይ ኮይኑ ዘሎ እዩ ሶ ክዳን ዝፈቱ ኣብ እንዳ ክዳን ከባቢ ኢኻ ትረኽቦ ነበርያ ነበረን ቀልን ዝፈቱ ኣብ እንዳ ቀልዲ ኢኻ ትረኽቦ ቁም ነገር ዝበሃል ነገር ኣብቲ ናይ ሕጂ ዘሎ ማሕበራዊ ሚድያ ወይ ከዓ ሶሻል ሚድያ ካብቶም ጻዓዱ ንሪኦ ቪድዮታት እኳ ብዝተኻእለ መጠን ሓደ ሓደ ቁም ነገራት ዘለዎ ተኾነ ባኣና ብናይ ትግርኛ ኮንተንት ክሪኤተራት ገለ ንፈጥሮ ነገር ግን ክሳብ ክንድቲ ዝኣክለ ይኮነን ትፅዕንቶ ማለት እዩ ማለት ኣነ ሓዊሰ ስለ ዛረብ ዘለኹ ካብ ተሓታትነት ስለ ዘይምለጡ ሽግር የብሉ ሶ ከምዚ እንድሕር ዳ ክኸውን ኮይኑ ሪዋርዲንግ ዝኾነ ጆብ ክህልወካ እንድሕር ዳ ኮይኑ ሪዋርዲንግ ዝኾነ ስራሕ ክትሰርሕ ተኮይንካ እቲ ሰብ ኣብ ጎንኻ ጠጠው ክብል ክኽእል ኣሎ ብብዙሕ ነገር ማለት እዩ ፋይናንሻል ሳፖርት እውን ክኸውን ክኽእል ኣሎ ምኽሪ እውን ሓገዝ እውን ማዕዳ እውን ኣጆኻ ዝሓወይ ኣጆኻ ዝወደይ ኣጆኻ ኢሎም ንፅሕፉልና ርእቶታት ንዓና ፍርቂ ጉልበትን ፍርቂ ሓይልን እዩ ሱቕ ኢልካ ሓደ ቪድዮ ሙሉእ መዓልቲ ክትሰርሕ ይትኽእልን ኢኻ 20 ደቂቃ ወይ 30 ደቂቃ ቪድዮ እንድሕር ዳ ሰሪሕና 30 ወይ 20 ደቂቃ ተዛሪብና ኣለና ማለት እዩ ምዝራብና ጥራሕ ግን ኣይኮነን ኤዲት ተገይሩሎ ማለት እዩ ኤዲት ምግባርና ጥራሕ ኣይኮነን ዘድልን ዘየድልን ነገር ካብቲ ቪድዮ ንኽወፅእ ንኽኣቱን ጽዒርና ኣለና ብዝተኻእለና መጠን ማለት እዩ ንሱ ጥራሕ መዓስ ኮይኑ እቶም ቪድዮታት እዚኣቶም ንኽስሩ እንድሕር ዳ ኮይኖም ብኣውሩን ብዓብዩን ናይ ስራሕ ቦታ ፈሊልና ቀሚጥና ኣለና ማለት እዩ ሶ እንድሕር ከምዚ ኮይኑ ጽቡቕ ተሓታትነት ዘለዎ ሚድያ ንምውናን ከምቲ ንሱ ዝበሎ ተመሊሰ መፅእ ኣለኹ ኢሉ ኣሎ ዌልካም ኢልና ኣለና ማለት እዩ ሓቢርና ክሰርሕን ካብ ከም በዓል ዳን ወዲ መምህር ዝኣመሰሉ በላሕቲ መንእሰያት ከዓ ንሕና እውን ብዙሕ ትምህርቲ ተማሂርና ማለት እዩ ቁም ነገር ንኽንሰርሕ ተስፋ ንገብር ንዳን ወዲ መምህር ድማ ቶሎ ቶሎ ኢሉ ኣፕሎድ ንኽገብር ንላበዎ ማለት እዩ ንዓና ከዓ ከምኡ ብተመሳሳሊ ኣተባብዕና ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ ዝመስል ነይሩ ክሳብ መወዳእታ መደብ ተኸታቲልኩሞ ኣብ መወዳእታ ሃናፅ ዝኾነ ርእቶኹም ከተቐምጡ በዓል ሙሉእ ተስፋኤ ደስ ዝበለኩም ርእቶ ኣቐሚጥኩም ኪዱ ግን ፀርፈይ ትግበሮ ፀርፊ ከም ርእቶ ኣብ ዩቲዩብ ቻናል ጠቂዕኹም እንተኸይድኩም ንዓኻትኩም ጽቡቕ ኣይኮነን ደስ ኣይብልን ኣብ ሕልናኹም ከ ሕልና እንታይ ዋግኡ እንታይ ድራር ዓይን እኮ ኢሉ እንታይ ድራር ልብኸ ኣእምሮኸ እንታይ ድራሩ ስለዚ ኣእምሮ ሓጎስ ድራሩ ክኸውን ክኽእል ስለ ዘሎ ናብ ናይ ሎማዓንቲ ቪድዮ እንኳዕ ድሓን መጻኹም ኢለ ጀሚረ ነይረ ልዋም ቅን ይኹነልካትኩም ጉድ ላይት ድሓና ሕደርታ ሓዋተይ ማለት እዩ